بر همدې موضوع د بحث لپاره په ژوندۍ بڼه راسره وصل دی د نړیوالو چارو کارپوه ښاغلی عیسی اسحاق زی صاحب. اسحاق زی صاحب ستړی مه شئ، وخت بخیر. خپرونې ته هم په خیر راغلی اسحاق زی صاحب. په پاکستان کې د 11 وسلوالو وژل کېدل، فکر کوئ چې د پاکستان امنیتي ثبات کوم لور ته روان دی؟ خب لاله گرامی، سلام به شما بینندگان تلویزیون جهانی یک. خوب برنامه های پاکستان متاسفانه است تقریبا 50 سال به این طرف برنامه های ادامه دادن که در اونجا بیشتر لانه های افراطی تربیت شد و حال این برنامه ها متاسفانه همون آتشی که در داده شده دامنگیر خودشان شده. یعنی ما به این مفهوم است که باز مشکل پاکستان همیشه همی است که بام برف خود سر افغانستان مندازن، همیشه پیوسته کار میکنن. بنابراین تقریبا هم ایران، رژیم ایران، هم پاکستان متاسفانه برنامه هایی را در افغانستان انجام دادن که این برنامه ها کاملا با مغایرت داشت با منافع ملی افغانستان، با آزادی، با حسن جواری. حال مشکلات پاکستان و جنگ هایی که آغاز شده تقریبا همون چیزهایی که خودشان کشت کرده امروز دامنگیری خودشان شده. یعنی در طی 50 سال برنامه ها طور تنظیم شده که در امی 3 کشور که ایران بوده، پاکستان بوده و بین پاکستان، ایران، افغانستان هم در گرفت و سوخت. بنابراین ما به یک قیدستم که اینا اجتناب کنن از اپوزیسیون سازی در برابر افغانستان، از اجتناب کنن از تربیت ساختارهای افراطی و تقریبا دشت افغان. اگر قرار باشه که اینا بخواهن دشت افغانی را و افراطی را و کشورهای دیگه صادر کنن، او پس برمیگرده به خودشان. این هر چیز کشت کنین اینا درو میکنن. ما به یقین هستم که بسیار ضرورت است که پاکستان با حسن همجواری با مؤلفه های قوانین بین‌المللی و اعلامیه جهانی حقوق بشر و دین مبین اسلام با مردم افغانستان و با حکومت های افغانستان رفتار کنند. اسحاق زی صاحب، د هند بهرنیو چارو وزیر ویلي چې پاکستان د ترهګرۍ مرکز دی. دغه څرګندونې د هند بهرنیو چارو وزیر څومره کولی شي د پاکستان موقف په نړیوال سټیج کې ضعیف کړي؟ خوب متاسفانه جنگ هند و پاکستان هم که سال هاست که ادامه داره و جای تاسف است که چرا نمیتونن هندی ها و پاکستانی ها و سیاستمدارها و رهبرانشان از طریق تفاهم، از طریق مذاکره بالاخره با یک زیستی مسالمت آمیز برنامه خود ادامه بدن، دشمنی ها را کنار بزنن. شما ببینید در مجموع کشورهای دنیا و جهان پیش از جنگ دوم جهانی جنگ های تعصبات مذهبی و قومی و نژادی در اروپا بود، ولی اینا با عقلانیت آمدن برنامه های خود طور تنظیم کردن که روابط متقابلا مفید به وجود آوردن. امروز سرحد نداره کشورهای اروپایی. اگر قرار باشه که ما با عقلانیت برخورد کنیم، مطابق قوانین بین‌المللی رفتار کنیم و با حسن همجواری رفتار کنیم، هر دو کشور سیاستمدارایشان در این قابل نقد است. بنابراین بسیار لازم است که هم هندی ها و هم پاکستانی ها برای صلح منطقوی که تأثیر گذار از برای صلح جهانی کار کنن و اینا در قدم نخست با مذاکره و تفاهم برنامه خود پیش ببرن و جنگ و خشونتی که انسان کشته میشه و خون میریزه و هزارها هزار انسان در این برنامه های افراطیت، در این برنامه های خصومت ها بین کشورها کشته شده و این مسئولیت متوجه هم هند است، هم پاکستان و هم زمامدارای گذشته افغانستان. تاسو ویل چې د هند او پاکستان جګړه له کابو ډېر وخت څخه دوام لري. د دغو دواړو هیوادونو ترمنځ یعنی د هند او پاکستان ترمنځ اصل ګرم څوک دی؟ ګناه په چا کې ده؟ خوب ما به یقین است وقتی که جنگ شروع میشه، یعنی که جنگ نه تنها جنگ اسحاق زی صاحب، دغه اړیکې چا ترینګلي کړي دي په ټوله کې د هند او پاکستان ترمنځ؟ کوم هیواد؟ خوب در خود در مسائل مرزی مشکلات دارن. مثلا مسئله کشمیر است. در افغانستان هم برنامه های سرحدی وجود داره. متاسفانه اینا اگر قرار باشن با یک سیاست صلح آمیز پیش برن، یعنی جنگ شروع میشه، از هر دو جانب ضعف وجود داره، از هر دو جانب نقاط منفی وجود داره. یعنی اینا نمیتونن که سر میز مذاکره با عقلانیت با منافع مردم خود بشینن و مذاکره کنن. من به یقین هستم که پاکستان خصوصا برنامه های نظامیش پیوسته تحریک کننده بوده در مورد مسائل افغانستان. حتی
برنامه هایش در مورد مجموعه منطقه دچار یک مشکلات بوده. ایندی ها هم برنامه هایشان اگر اینا خو مجموعا یک کشور بودن، امی پاچاخان و خود جنا اینا که گاندی یک کنگرس ساختن، کنگرس ملی ساختن، اینا خو باید از کسانی هستند که بر آزادی مبارزه کرده بودن. اگر با می مؤلفه های اینا پیش برن که با تعصبات قومی، با تعصبات نژادی و با تعصبات مذهبی برخوردار پیش نبرن و تعصبات را کنار بگذارن، باعث دو کشور همجوار، باعث کشوری که باید با همزیستی مسالمت آمیز زندگی کنن، با عقلانیت زندگی کنن، راه مذاکره هست. بنابراین اگر شما افراطیت تربیت کردین و فردا این افراطیت دوباره برگشت سر شما، کاملا کسی که گندم درو کنه گردم میگیره و بالاخره کسی که تریاک درو کنه تریاک میگیره. از این خاطر بسیار ضرورت است که هم ایندی ها هم پاکستانی ها به خصوص مردم افغانستان برنامه ها و سیاست هایی که اینا انجام دادن، به خصوص نظامی های پاکستان برای افغانستان بسیار فاجعه آمیز است و در طی تقریبا 46 سال افغانستان هزار انسان و میلیون ها انسان هم کشته داد، هم زخمی داد و هم مهاجر داد ساخته. درست. اسحاق زی صاحب که په اوس وخت کې وکتل شي د پاکستان نړیواله ډیپلوماسۍ ته او دې خواته د هندوستان نړیواله ډیپلوماسۍ ته فکر کوئ د ډیپلوماسۍ د لیدلوري څخه کوم هیواد تر اوسه پورې ډیر کامیاب ده او ډیر مخکې ده؟ خوب، ما به یقین هستم که جنگ ها را همیشه افراطی ها شروع میکنن. در هندوستان هم افراطی های وجود داره که حتی در قدرت وجود دارن و در پاکستان هم افراطی های وجود داره که طرفدار تشنج و جنگ هستند. یعنی در دو جانب، هم طرف افغانستان متاسفانه برنامه‌اش او هم با افراطیت بوده، او هم با خشونت و وحشت بوده، هم جانب هندوستان. بنابراین ما به یقین هستم که پاکستان رهبرای ملی ضرورت داره که اینا مانند امو پاچاخان، مانند شخصیت های بزرگی که اینا یک جای کار کردن برای صلح، برای همزیستی مسالمت آمیز، اینا این برنامه را پیش ببرن تا راه صلح و عدالت و امنیت هم در پاکستان، هم در هندوستان، هم در افغانستان. ډیره مننه. که ماته اجازه راکړئ د دې کورنۍ مسلې یو پلو نړیواله ډیپلوماسي ما یاده کړل، یعنې په ټوله کې د امریکا سره اړیکې، د روس سره اړیکې، د چین سره اړیکې، د نورو د نړۍ قدرتمندو هیوادونو سره اړیکې. اوس مهال پاکستان مخ ده که هندوستان؟ ما به یقین هستم که هندوستان حال فعلا یک تقریبا یک ابرقدرت منطقه هست و پاکستان هم متاسفانه در جنگ هایی که در تقریبا 50 سال در افغانستان صورت گرفت و این برنامه ها پاکستان مشبوع از ساختارهای افراطی ساخت، چی از جانب افغانستان چی از جانب کشورهای متعدد دیگه. از این خاطر اینا کوشش کنند که دیگه برنامه های تنظیم کنند که دیگه افراطیت تبارز نکنه. افراطیت دشمن آزادی، عدالت و پیشرفت در جامعه است. اسحاق زی صاحب، په خپرونه کې ستاسو له ګډون څخه نړۍ منندوی یم. کور مو آباد چې موږ ته مو وخت راکړ.